بسم اللہ الرحمن الرحیم۔ ساکوں انتہائی خوشی تھیندی پئی ہے اڄ کہ ساݙے کول جیڑھا ہک پراݨا تعلق ہا فقیر میاں الہی بخش سرائی ریکھی اور بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دا، اوندی اڄ بحالی دا ݙینہہ ہے کہ انہاں دی وارث ڈاکٹر پروفیسر نخبہ تاج لنگاہ صاحبہ اڄ اپݨے سارے ساتھ دے نال ساݙے فقیر خانے تے تشریف گھن آئن اور انہاں نے آ کے ساݙی سرائیکی لائبریری دا وزٹ کیتے اور ساݙے اتھوں دے جتنے وی تھل توں ملے ہوئے نوادرات ہن، او انہاں دا مشاہدہ کیتے۔ تاں اساں انہاں نال الویندے ہیں۔ تاں بسم اللہ، اساں تہاکوں دل دے اتھاہ گہرائیاں توں لکھ بسم اللہ آہدے ہیں کہ اتھاں تشریف گھن آئے ہو۔ تہاکوں اتھاں آوݨ کیویں لڳے؟ بڑی خوشی تھئی ہے۔ ویسے تے اساں تحقیق دے سلسلے اچ ہی اتھاں آئے ہاسے، لیکن ہک مقصد اے ہے کہ پراݨے تعلق جیڑھے ہن، اساں دوبارہ کڑیاں جوڑوں۔ جیڑھے لنگاہ صاحب دے میاں صاحب نال ہک رابطہ ہئی، ایسوسی ایشن ہئی، بطور دوست، تحریکی ساتھی، تے او اساں کٹ آف تھی ڳئے، منقطع تھی ڳئے۔ ظاہر ہے بزرگ چلے ویندن تے کئی دفعہ اساں کافی ڳالھیں مس وی کر ویندے ہیں کہ کیڑھے تعلقات ہن، کیڑھے نہیں۔ لیکن میکوں اتھاں آوݨا ݙو لحاظاں نال ٻہوں چنڳا لڳے۔ ہک تاں اے کہ ساݙا ہک پراݨی فیملی دی جڑت یا تحریکی جڑت بحال تھئی ہے، لیکن سب توں اہم ڳالھ اے وی ہے کہ الہی بخش صاحب دی لائبریری، جیندے بارے چ میں ٻہوں سݨایا ہے بطور محقق، تے میں پہلے کݙاہیں وزٹ نہ ہی کیتا، تے میکوں کافی اشتیاق ہئی کہ میں ونڄ کے ݙیکھاں کہ انہاں the personal collection کیا ہے، انہاں نے کیا کم کیتا ہے۔ تے تہاݙی مہربانی، تساں اتھاں ہوسٹ کیتے تے بڑی خوشی تھی۔ تے اچھا، تساں جیڑھا ریسرچ ورک کریندے پئے ہو اور اس وقت تساں کیڑھے عہدے تے اور کتھاں تعینات ہیوے اور او تہاݙے ذمے کیڑھا ریسرچ ورک ہے؟ جی، میں فورمن کرسچن کالج یونیورسٹی اچ ہاں۔ اتھاں میں 2009 اچ جوائن کیتا ہئی بطور فیکلٹی ممبر۔ میں P H D university of leads یو کے توں کیتی ہئی تے میری تحقیق سرائیکی تے ہئی۔ ویسے انگریزی ادب میرا ڈپارٹمنٹ ہے، انگریزی۔ تے میری سرائیکی مزاحمتی شاعری تے تحقیق ہے۔ اچھا۔ اوندے بعد میں ایف سی کالج جوائن کیتا، تاں ول اتھاں فیکلٹی دے طور تے بطور head of the department, Dean of Humanities وی میرے۔ پاکستانی ساؤتھ ایشین لٹریچر میری سپیشلائزیشن ہے براڈلی۔ تے میں 9/11۔